فقير پيو اچي، دڪان جي ڀر مان ڪراس ڪيائين، مٺائيء جي دڪان، صبح جو سوير کير مٺڙو گرم پيو ڪري مائي جي لاء، ڏٺئين ته فقير ٿو پيو اچي، دل ۾ خيال ڪيائين، صبح جي مهل آ، فقير کي کير لپڙي ڏيان، من يار راضي ٿي پئي. سڏ ڪيائين، فقير هيڏي آ. فقيرڙو آيو. گرم گرم مٺڙو کير جو گلاس هن کي ڏنائين. فقير بسم الله ڪري پي، الحمد لله چئي، ان کي نه چيائين ته تنهنجي مهرباني. عرش ڏي نهاري چوي ٿو، يار ڪيڏو نه قربدار هئين. ڪيڏو نه قربدار هئين، رستي ويندن کي سڏڙي مٺا کير پيو پيارين. فقير روانو ٿي ويو، اڳتي هليو، اڳيان ڪو جوڙو اچي رهيو هيو. نوجوان پنهنجي ڪنهن گهر واريء سان يا ڪنهن به عورت سان گڏ اچي رهيو، الله جي ذات بهتر ٿي ڄاڻي. هو پنهنجي موج مستيء ۾ اچي رهيا هيا. فقير پنهنجي موج ۾ وڃي رهيو هيو. جڏهن فقير لٺڙي هڻندو پيو وڃي، عجيب اتفاق اهڙي جڳهه تان گذر ٿيو، جتي پاڻيء جا ڇنڊا هيا. فقير لٺڙي هڻي جو پيو وڃي، ان مان پاڻيء جا ڇنڊا نڪتا، عورت جي ڪپڙن کي لڳا. همراهه ناراض ٿي ويو، هڪل ڏئي ڪري فقير کي ٺڪاء هتي چماٽ ڪڍائين. فقير ڳٽڙي کي کنهي ڪري ان کي نه چيائين ته چماٽ ڇو هنئي؟ مٿي نهاري چئي ٿو، واهه يار تنهنجي مرضي. ڪيڏي مھل سڏڙا ڪري کير پيو پيارين، ڪيڏي مھل بي ڏوهين کي ڳلن ۾ چماٽون پيو هڻين، واهه يار تنهنجي مرضي. اڃا ائين چئي ٿورڙو اڳتي هليو، ان عورت جو پير کسڪي ويو، ڳاٽي ڀر ڪري ڳاٽو ڀڄي ويو. مائي مري وئي، همراهه وٺي دانهون ڪيون، اوڙو پاڙو گڏ ٿيو، چي وارو ڪيو ان فقير کي گهلي اچو، ان فقير منهنجي گهر واريء کي ماريو آ، فقير کي ماڻهو وٺي آيا، فقير تو منهنجي گهر واري ماري آ، فقير چيو اسان فقير ماڻهو بابا اسان جو ڇا. اسان در در پنڻ وارا ماڻهو بابا مالڪ کي چيو چي نه تو منهنجي زال کي يا ڌيء ايڪس واء زيڊ هن عورت کي تو ماريو آ ٻيو دفعو فقير چيو بابا معاف ڪر منهنجو هن ۾ ڪوئي واسطو ناهي جيڏي مهل همراهه اکيون ڏيکاريون ته منهنجي سامهون تو عرش ڏي نهاري الله کي چيو دير نه ٿي ان فقير ان فيصلي ڪندڙ کي جواب ڏنو، او فيصلو ڪرڻ وارا، هي بيوقوف غلط ٿو چوي، منهنجو معاملو ناهي، هي ٻن عاشقن جو معاملو هيو، هن عاشق محبوب جي ڪپڙن تي مٽي نه سٺي، هن عاشق پنهنجي يار جي ڳلي تي چماٽ نه سٺي. مرضي مالڪن جي آ نه ان مالڪ جي مرضي آ ان ڪري خدا جي واسطي ڪنهن جي دل آزاري نه ڪندو ڪر ڪنهن کي دل نه ڏکائيندو ڪر ڪهڙي خبر آ هو بيوس ٿي پڄي نه سگهي اندر مان ڪا آه ڪڏهن ساڙي ڇڏيندي ان سڙڻ کان ڊڄ اگر چاهين ٿو الله جي رضا ته ڪنهن سادڙي غريب جي خدمت ڏي ڪر.